ٻڪرو وٺي آيو آهي. واه واه ماشا ماء کي ٻڌايو وڃو سڏ ڪريس نوشين کي. هيڏي ته آ صدقو وڃائي. آء الله منهنجو ته آ به به پٽ ڪر اڄ ڪر به نه ڪري ته چپ پندا ڪنا ڪندي آ ڳالا وئي تو بک لڳي ٿي بک لڳي ٿي سيلفي ڪٽ سيلفي تم ني تانا نهين تايا سيلفي ڪٽ مان ته چوان. توکي ته هر سيلفي ۾ فرق آ. ٻڪر ۾ اور رڍ ۾ فرق نظر نٿو اچي صفا هن جهڙو آ. بي ڪيڏو پيارو آ. الله ڏاڍو پيارو. ڪيوٽ آ ايڏو پيارو مان ڪڏهن اهڙو ٻڪر نه ڏٺو اٿم. علي ڪلي ڪت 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 اڪڙڪ بڪڙڪ بمبي پيو اچي ته بي پورا چار جگا تسي ها سيلفي منهنجي مان خبر ٿي هاڻي سڀني کي ساڙائي وڃي يا ڪاڏي ويندي نورا يا ڪاڏي ويندي ها اقصا ڪاڏي ويندي فلاڻي بي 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 مان به ٿا اچان پائوٽ ڪر پائوٽ ڪر ٽڪڙ ۾ چمي ڏي پائوٽ ڪر. فوٽو ته ڪڍ. مئا منهن ته چڱو ڪر ماڻهو چوندا ٻه جانور وٺي آئي آ قرباني ڪا صفا ٻڪري ۾ تو ۾ فرق ئي ڪونهي ڪو. اڙي بيعزتي ته نه ڪر نه هاڻي ايڏو اچڻو آ. منڊي سائي ڪر جلدي ڪر. ها پليل ڏس نه ملي ئي نه پيو الائي ڪيئن ورتو ته مان 5000 روپيو مٿي ڏنومانس ماستر ۽ صدقو هجي. الله منهنجي دل خوش ڪري ڇڏي. هاڻي به ته ٻه ڊراڙا هڻان وڃي ڪري پنهنجي سهيلين سان ان کي ٻڌائيندس ته منهنجو ٻڪر جيڪو آ لکن ۾ هڪ آ منهنجو لکن جو ليڊر بيٺو آ منهنجي ڪني مڙس سان. هي جيڏو ٻڪر سان پيار ٿي ڪري ايڏو مڙس سان به ڪرين ها. اڄ ته مان سڀني کي ساڙيندس. اها شازيه، عاليه، نورا، فلاڻي ڍمڪاڻي رڪي مون کي چونديون اسان جو ٻڪرو مون ڏي واسٽپ تي اهي موڪلينديون تصويرون اڄ مان موڪلينديسان. به ڄائي ٿو، ڪلو گوشت ڏيندومانء، منڍي ۽ پاوا اهي کل ٻل نه ڏيندومانء، بسم الله ڪري ڪوهوس، پر ڪوهوس مان نه ڏسي سگهندم. ها، پنهنجي منهن سان ڪوهوس، مان منهنجي سامهون ڪوهندو، مون کي روئڻ ئي ٿو. ٺيڪ آ ادا وٺيس ته ادا. بس خدا حافظ، الله جي شيء آ. رسو کول. بس مان پري ته ٿيو تارن تان پاڙن پٽيا، نوان ڪاسا اهو ڪوهڻ ايندو اٿو، سڄي عمر گڏهه ڪٺو. لعنتي رو. ٻٽ يار اوڏو.